رستم مان خبر شامل ڪنداسين ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪري ڇڏي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي ماڻڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر گادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن، آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي، شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي آهي، پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. ان حوالي سان اسان سان لائين تي موجود آهي رستم مان طيب جتوئي جي طيب ڪهڙا تفصيل آهن؟ قلعي رستم محمد آباد ۽ پني عاقل جو گڏيل ڪچي وارو علائقو آهي جيڪو عبدالسميع قادراڻي جي ڪچي وارو علائقو سڏبو آهي ان ۾ گذريل رات دير سان شڪارپور پوليس پاران جيڪو آهي ڊرون ذريعي آپريشن ڪيو ويو جنهن ۾ علائقي واسين توڙي پوليس پاران اهڙي تصديق ڪئي وئي آهي جنهن ۾ جيڪو سکر جو سينيئر صحافي جان محمد مهر ان کي ٻه سال اڳ ۾ هٿياربندن پاران بيگناهه شهيد ڪيو ويو ان جو مک مرڪزي قاتل آهي شيرو مهر اهو پوليس جي آپريشن ۾ مارجي ويو آهي سندس پٽ آهي گلڻ اهو مهر اهو ۽ ان جي جيڪو آهي شيرو مهر جي گهر واري اهو زخمي ٿي پيا آهن انهن کي پناهه ڏئي اتي ترسائيندڙ اهو به بدنام ڌاڙيل آ پوليس جي آفيسرن جي شهادت ۾ ملوث آ نصر قادراڻي عرف نصرو ۽ ان جو ساٿي آ سرور قادراڻي جتوئي اهي به زخمي ٿي پيا آهن مان توهان کي ٻڌايان ته پوليس ذريعن کان اهڙي ڄاڻ ملي آ ته جيڪو پوليس آ ان لاش هٿ ڪرڻ جي جيڪو دعويٰ به ڪري ٿي ۽ جيڪو لاش آ اهو وصول ڪرڻ لاء پوليس هن وقت ڪچي رواني ٿي وئي آ علائقي واسين سان به اسان جي ڳالهه ٻولهه علائقي واسين کان به اهڙي معلومات ملي آ ته جيڪو بدنام ڌاڙيل آ اهو مارجي ويو آ پر جيڪو هن وقت پوليس دعويٰ ڪري پئي ته هن جو لاش جيڪو هٿ اچڻ اچي سگهيو آهي پر جيڪو علائقي واسي چون ٿا ته ان جو جيڪو لاش آهي هٿ ڪرڻ جي راڄوڻي ڪوشش ڪئي وڃي ٿي پر جيڪو ڌاڙيل آهي اهو مک مرڪزي آهي شيرو مهر اهو پر مارجي ويو آهي ان جي جيڪو آهي تصديق ڪئي وئي آهي جي. ٺيڪ آهي وڏي مهرباني طيب جتوئي تفصيل ڏيڻ لاء. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر گادراڻي، سرور جتوئي، سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان موهن مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. هڪ دفعو ٻيهر اسان سان لائين تي موجود آهي رستم مان طيب جتوئي جي طيب ڪهڙا تفصيل آهن؟ ضلعي شڪارپور پوليس پاران جيڪو ممدا باغ ۽ پني عاقل جو گڏيل ڪچي وارو علائقو سڏبو آهي هي حد بچل ڀيو ۽ ممدا باغ ٿاڻي جي گڏيل معنيٰ ٽي علائقا آهن هوڏانهن رضا ڳوٺ به لڳيس ٿو اهو ڳوٺ علائقو سڏبو آهي هن جي عبدالسميع مهر جي عبدالسميع قادراڻي جي ڪچي وارو علائقو اتي شڪارپور پوليس پاران جيڪو رات دير سان آپريشن ڪئي وئي جنهن ۾ علائقي واسين ۽ توڻي مقامي پوليس جي عملدارن کان اهڙي معلومات ملي آهي ته جيڪو شهيد جان محمد مهر جو مرڪزي قاتل آهي شيرو مهر اهو جيڪو آهي پوليس جي آپريشن ۾ مارجي ويو آهي سندس گهر واري ۽ پٽ گلڻ مهر به زخمي ٿي پيا آهن مان توهان کي ٻڌايان ته انهن کي جيڪو آهي اتي رهائيندڙ انهن جا جيڪي پاٿاريدار آهن اهو به بدنام ڏوهاري آ نصرو قادراڻي ۽ سندس ساٿي آ سرور قادراڻي جتوئي به زخمي ٿي پيا آهن جيڪو پوليس جو چوڻ آ ته هو لاش وصول ڪرڻ لاء ڪچي روانا ٿي ويا آهن پر علائقي واسين جو چوڻ علائقي جيڪو ذريعن کان معلومات ملي آ ته پوليس کي هن وقت تائين لاش هٿ اچي نه سگهي آ پوليس جيڪو لاش هٿ ڪرڻ لاء راڄوڻي ڪوششون ڪري ٿي مان توهان کي ٻڌايان ته ٻه سال اڳ ۾ سکر جي واري علائقي ۾ سکر وچ شهر ۾ شهيد جان محمد مهر کي جيڪو آهي بيگناهه هٿياربندن پاران جيڪو آهي شهيد ڪيو ويو هو جنهن سبب جيڪو آهي پوليس جو ڪچي ۾ آپريشن هلندڙ هو هن وقت تائين پوليس پهريان هڪ به جوابدار گرفتار ڪري نه سگهي مرڪزي پر جيڪو هي اڄ آهي شڪارپور پوليس جي جيڪا ڪاميابي آهي اها سامهون آئي آهي پوليس ۽ جيڪو علائقي واسين کان اهڙي معلومات ملي آهي. ته شهيد جان محمد مهر جو جيڪو مرڪزي قاتل آهي شيرو مهر اهو پوليس جي جيڪو آپريشن مارجي ويو پر ان جو جيڪو لاش آهي هن وقت تائين پوليس جي هٿ اچي نه سگهيو آهي جي. ٺيڪ آهي وڏي مهرباني طيب جتوئي تفصيل ڏيڻ لاء. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهر واري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن. رستم مان خبر شامل ڪري رهيا آهيون ته سينيئر صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر پوليس جي مبينا مقابلي ۾ مارجي ويو آهي. شڪارپور پوليس پاران ڪچي ۾ آپريشن دوران جوابدار شيرو مهر کي مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس جي ڊرون حملي ۾ صحافي جان محمد مهر قتل ڪيس جو مک جوابدار شيرل مهر مارجي ويو آهي. پوليس جو چوڻ آهي ته ڊرون حملي ۾ شيرل مهر جو پٽ گلڻ مهر ۽ سندس گهرواري زخمي ٿي پيا آهن. پوليس جو چوڻ آهي ته آپريشن دوران پوليس آفيسرن ۽ اهلڪارن جي شهادت ۾ ملوث مک جوابدار نصر قادراڻي، سرور جتوئي ۽ سندن ساٿي به زخمي ٿي پيا آهن.